السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سعيد بلقياكم مرة أخرى في هذا الفيديو de partage de connaissances, d'expérience. فكرت هذا الفيديو اليوم باسكو جا عندي شي حالات، وهاد الحالات واخا مختلفة، c'est-à-dire دي كا ديفيرون، ولكن كيدوروا تقريبا في نفس السياق. وفهمت بان بزاف الناس عندهم هذا المشكل في الحياة ديالهم، وكيبقاو مرض، اما عندهم مشاكل عائليه ولا مشاكل شخصيه ولا مشاكل عاطفيه ولا مشاكل في العمل ديالهم ولا مشاكل مع راسهم، و sont malheureux. C'est bien de consulter. Ils consultent beaucoup de médecins et ils prennent des médicaments. Parfois c'est nécessaire, bien sûr. Mais souvent كنلقاو هادشي c'est uniquement une incompréhension، يعني عدم الفهم وعدم الاسترخاء وعدم الاعتماد على النفس، عدم الاعتماد على القدرات ديال النفس ديالهم. انا ما ندخلش بداك العقل اللاواعي وداك الشيء، ولكن من نفس الانسان عنده واحد التصرف، هذاك التصرف ناتج عن ماذا؟ ناتج على واحد البرمجه تبرمج من صغره، وهاد البرمجه بدات منين كان جنين، ومنين تربى في الدار، ومنين مشى التعليم الاولي والثانوي وفي العمل وفي الزنقه ولي بارون. الانسان واحد البرمجه الى اكيميلي بوكو دو شوز. بيان، الانسان ملي كيبرمج هادشي كيدير دي فيلتر، كيفهم هاد لي فيلتر، اما كيكون كيدير واحد استراتيجيه كما قلت شحال هادي ناجحه ولا فاشله. ابخي مع المده ديال الوقت كيوصل لي واحد الوقت كي ما كتبقاش ديك لاكسيون، ما كتبقاش ديك العزيمه، ما كيبقاش داك حب الحياه، بحال كيوقف. والوقوف هو اكبر مرض اللي كيجي للانسان، لا ستاغناسيون. كلشي كيبدا بالو خير، كينسى المقومات ديالو، كينسى بانه راه انسان عاقل وانسان ذكي وانسان عنده واحد القدرات هائله، ولكن ما كيوظفهاش. هذا هو الفرق بين الانسان الناجح والانسان اللي كرياتيف، والانسان اللي ديما يسلامونت، ديما شتي لي زوتر. هاد الناس اللي كيجيو عندي ديما مون بير ما في، ما مير ما كتحملنيش، ما خوتي ما عنديش معاهم بلاصه، في العمل ما كنتادابطاش، ايتترا. كلشي كيردوه للاخرين، يجو لا فيكتيم. وملي كيجيو الحصه عند الطبيب كيبداو يعاودوا له على الناس الاخرين، داروا ليا يجو لا فيكتيم. بارفوا الميدسان كيكون فايق، كيهضر كيقول له شوف انت جيتي عندي هضر لي على راسك باش تحسن. لا مشينا في هذا السياق ديال الاخرين ما غادي نوصل حتى شي نتيجه. تري بيان، الانسان عنده واحد القدرات، اي واحد فينا عنده شي قدرات. هذا كتعرف طيب، هذا كيعرف يلعب كره، هذا كيعرف يقرا، هذا كيعرف يسمع الناس، هذا كيحب لا ناتور، هذا كيعرف يبريكولي. كلهم هادو سي دي زابرونتيساج اللي كاينين في العقل الانسان. هاد لي زابرونتيساج il faut les utiliser. غتعرف بان واخا ملي كتحصل في واحد المشكله كتستعمل جوج الحوايج. اول حاجه التجارب اللي فاتوا اللي كانوا ناجحين، خصك تبين راسك بانك راه حصلتي في واحد المشكله، راه كانوا شي مشاكل واخا ماشي بحالها ولكن تغلبتي عليهم. ثانيا كنستعملوا التصور، لان تعيا ما تفكر، تعيا ما تاناليزي في لا شوز، souvent tu peux pas aller plus loin mais parfois tu laisses faire، لان عندك واحد القدرات في العقل اللاواعي اللي عندها الحل، خصك غير تبين لها الطريق. حيت الانسان حياته ديما كيدير اختيارات بسيطه جدا واختيارات معقده، وهاد الاختيارات اللي كنديرو كتكون اختيارات لا شعوريه.
كنختاروا صحابنا، كنختاروا كيفاش كنلبسوا، كنختاروا واش نديروا، كنختاروا واش نشربوا، كل غير لي غو ديفير، ولكن انا كنديروا اختيارات. سي بوغ سا كاين واحد لا تيوري سميتها لا تيوري دو لا بيفوركاسيون، الاختيار. ملي كنحصلوا في الاختيار ما كنعرفوا ما نديروا، كنبداو نفكروا، ما كنعرفوش نتصرفوا تلقائيا، ما كنواجهوش المشاكل تلقائيا، ما كنلقاوش الحلول تلقائيا. ملي كتفكر في الحل، ملي كتقول حصلت عندي مشكله، يعني ولا التفكير شعوري ولا واعي، هنا يفو تخوفي رابيدمون لا سوليسيون. الا كان الحل موجود يفو الفيغ، خصني ندير هادي، خصني ندير هادي، خصني ندير هادي، خصني ندير ملي كيكون. ولكن بعض المرات المشاكل ما كتكونش سهله، ما كتكونش بالمتناول ديال اليد ديالك، كتكون مشاكل عندها علاقه مع اشخاص اخرين ولا مع حالات اخرى، كتكون حالات معقده. تسمعت واحد المثل كيقول لك لي شوز كون بو شونجي او لي شونج، مي لي شوز كون بو با شونجي او لي زاكسبت مو لي فوا ديفيرون. هذه من جهه. من جهه اخرى الحقيقه اللي كتبان لنا حنا حقيقه شخصيه، لان الحقيقه باش كنشوفوها، باش كتشوف انت الحقيقه، باش كتشوف لونتوراج ديالك، كتشوفو بالحواس ديالك، كتشوفو بالحواس، يعني كنقول كتشوف، كتسمع، كتقيس، حاسب لو كور ديالك، كتشم وكتذوق. دونك الحواس هما اللي كيعطيونا الحقيقه اللي دايره بينا، ولكن الحواس نو ترومب. بارفوا انا لامبريسيون اون بونس كو يمكن ما هضرش معايا باسكو اون في دي زانتربريتاسيون et on fait des jugements, on juge nous-mêmes, on se juge et on juge les autres. كنديروا واحد الحكم، كنديروا des généralités. Tu es toujours comme ça, je suis toujours comme ça, je changerai jamais. انا ملي كندير حاجه كنديرها، هادو سي دي جينيراليتي ولا دي ريغل. خاصك دير، خصني ندير، خصني ندير، خصني ندير. دونك هاد les jugements, l'interprétation, ils nous limitent dans le temps et dans l'espace. Très bien. هذه واحد الحاجة أخرى الإنسان كيعرفها، كل ما يصيبك هو نافع لك. ملي كتكون مكتئب وكتسد على راسك، راه ماشي ديما خايب. ملي كتكون مكتئب وسد على راسك باسكو ton cerveau en a besoin. Il y a le besoin de se refermer un petit peu pour faire les choses. ملي كتجيك اون فوبي وكتخاف، هذا باسكو كاين واحد الانذار. سي بور سا كو باغ اكزومبل كون tu as quelque chose tu as mal. ملي كيضرك صدرك كتكحب، ملي كيضرك قلبك كتحس بالالم. اي لو سيمبتوم السين، لو سين ولا ملي كتضرك شي حاجه، ملي كتحس بشي حاجه، راه توجور اوتيل باسكو لو كور سو بروتيج. كاين واحد الانستان دو الحياه، لا سيرفي، ولكن بارفوا كتكون اكسيسيف. بيان، اشنو هو العمل؟ العمل هو quand tu arrives à régler des choses rapidement tu les règles. عندك واحد الشيك à payer، عندك واحد الخدمة à faire, etc., etc. Et qu'est-ce qu'on cherche? On cherche toujours le confort. Le confort ملي كيجي من le changement. Je change d'attitude, je change d'habitude, je change de beaucoup de choses. ديما حنا كنبغيو لو شونجمون، حيت كنتي في واحد الحالة A باش توصل لواحد الحالة B خصك لو شونجمون. دونك ديما من لا سيتوياسيون d'inconfort le confort, tu as besoin de changement. Très bien. هاد لو شونجمون فيه جوج الانواع. كاين لو شونجمون دو تيب 1، التحول رقم 1، هو كتحول كتبغي دير شي حاجه ولكن دون لو ميم كونتكست. مثلا شي واحد بغى يحبس الكارو، كيقطع الكارو، ولكن il maintient toujours la même vie. Le stress, l'angoisse, beaucoup de travail, les mêmes amis, etc., etc. Le changement, ça n'a pas beaucoup de valeur. Soit le changement de type 2, تحول رقم 2، هو كنبدل le contexte. Je peux changer de ville, de travail, d'habitude, je change de façon de penser. هذا هو التحول اللي مزيان. وملي كنشوفوا الطبيعه، كنلقى الطبيعه كلها تحولات. سيتادير ملي كنسترخي كنغمض عينيا و جو شيرش لو شونجمون، كنشوف لو شونجمون اللي وقع ليا ديجا انا. J'ai changé de goût de musique, j'ai changé la façon de m'habiller, j'ai changé d'habit, j'ai changé d'habitude,
j'ai changé de travail, j'ai changé de statut. Quand élève, ou étudiant, ou fonctionnaire, quand célibataire, ou marié par exemple. Donc le changement qui est de façon continue, on n'arrête pas le changement. Donc là, quand tu vois cette حالة, donc c'est possible de changer, surtout dans la mesure du possible. Ok. Alors, je نستعمل مثلا عندي مشكل مثلا de la confiance en moi. مثلا عندي مشكل de confiance. عندي مشكل de timidité. عندي مشكل de phobie. عندي مشكل de estime de soi. عندي مشكل de colère. Je peux passer des jours et des jours à raisonner quand ça ne marche pas. Mais le fait de fermer les yeux, de faire comme ça, comme moi, ferme les yeux, je respire tranquillement. Et j'imagine, je visualise la transformation et le changement. Là, tu as comme un seul exercice aujourd'hui pour la confiance en soi. Je suis timide, je ne peux pas, etc. etc. Quand je suis médecin ou là, je suis ingénieur, ou je suis. Quel métier un métier où je suis avec le public, je suis confronté au public. Je suis chanteur, ou la danseur, là, je fais la mime, etc. Alors je vais me visualiser dans une salle en train de faire ce que j'ai en train de faire tout seul. Un tour de magie ou là, le chant, etc. Donc je décris mentalement les yeux fermés cette salle où je suis au centre, je suis en train de donner le show mais tout seul. Parce que personne ne va rigoler, personne ne va me critiquer. Et je fais mon chant tout seul et je le fais bien et je vais me visualiser en train de faire ce geste ou de faire ce show. Voilà. Et tout ça, je fais un apprentissage pour mon inconscient. Après, je vais entrer des gens intimes, mon ami, ma femme, mon frère, ma soeur, et je la vois en train d'applaudir et d'apprécier. Et petit à petit, je vais rentrer d'autres personnes que je connais bien, où j'ai confiance, jusqu'à ce que la salle soit pleine. Et je vais visualiser ça plusieurs fois. Une fois que je ressens cette émotion positive et cette confiance en moi, je fais un ancrage. C'est-à-dire, par exemple, je touche le pouce et l'index pour lier l'émotion à ce geste. Et chaque fois que je fais ce geste, cet état de bien-être va revenir. Donc, quand je lis le geste, l'émotion que je ressens parce que j'ai donné un show et j'ai une confiance en moi, je n'avais pas de trac, etc. Un autre exercice dans le même genre, je vais visualiser quelqu'un d'autre, un modèle à moi qui fait la même chose. C'est-à-dire, j'arrive pas à parler au public, je vais imaginer quelqu'un, qu'est-ce qu'il fait, c'est à ma place. Quelqu'un qui m'a et je vais imaginer toute la scène de cette personne en train de parler en public, en train de monter dans l'avion, en train de monter dans l'ascenseur, en train de préparer, de réussir, etc. Je lui avise plusieurs fois. Une fois qu'elle est intégrée à l'intérieur de moi, je prends sa place. Voilà. Et tout ça, l'astuce, c'est de ne pas trop réfléchir, c'est de visualiser, c'est de fermer les yeux, de se reposer, de se détendre et lâcher prise. La meilleure façon de lâcher prise, c'est de fermer les yeux, de sentir son corps sur le siège, de fermer les yeux et de respirer tranquillement et laisser faire. Voilà, très bien. Ça, c'est un petit aperçu de ce que je fais, ce que vous devez faire, et c'est facile, c'est accessible. Merci beaucoup pour votre attention et à la prochaine vidéo, Inch'Allah.